سلاو و ریز سوره هساریمه به چرفی چرن جواز دنوا چاورو داوی و هفتیه لگلومه که دنوا چاورو داوی ده دنوا وان چرفی چرانزه اما بر خواب دین روسیا بریتانیا لباشور کردستان و باکور کردستان ده دنگ بیجی یک جوان ستون خورته ده زاگوتنا کردی ده دنگ بیجی جبلی خوشیا دنگ خواه تایبتمند ده بهوناندنا بویران ایجار دماکو ام بحثا هنرمندین دنگ بیج دکن یکم کسی کتسی بیرم روف اوه شاکرویه شاکریه کوره بدیه زلی کو به شاه دنگ بیجان ناس کریه هلبت ده سال 1936 لآگریا باکور کردستان جدایک دبه هلبت شاکرو به طرز خوی خورد به هزا دنگ خواه دکاری بو یرن کدنا با کردان دا دقاومن با آوه کی گله کی جوان بهونینه ایجا گم بحث وان بو یران بکن لسر اوینیه لسر سرهلدان کردان شر ناف خوی کدنا با کردان دا چه بو لدستانو خوزایا کردستان جی گله کلامن جور به جور گوتنه السلام عليكم ورحمة الله وبركاته. قال لي كنت جنان مدي مال أبارك وأركوش بي وأريك وأد مدي كوامن أقواز الخملية وأرخي ديكيات. دنگبیج نافدار شاکرو کدناف جواکا کردان دا وک شاه دنگبیجانو که وی رباط شی تیناس کرن جوالات خودور لولات خریبیه لوی گورستانا تاقا مرکزیه ازمیره و شارتیه هر سال حسکرین دنگبیج شاکرو تین سردانا گوراوی دکن وی بکلام و برهمین وی ببیرتینن کرد به هزاران سالن چاندو کلپورا خو افسانه دستان و میرخاسین خو حسرت و حواس عشق و اوینن خو بکلامان آنین زمان و بریا دنگبیجان نقل روژا ایروین کرنه امجی لباجار ازمیرا هریما اگیا ترکیه کج میلیونک زیده تر کرد لیدجین کتن پی شوپو علما دنگبیجه که بناو دنگبیج شاکرو لورا او 10 سالین داویه جیانا خو لوی باجاری درباز کریه و لور کوچه داوی کریه جواغوز الخملية دبيس من يسكن يلدري مالي ويرخي ديري خودیه وی دنگو آوازه کو لپی شوپا دنگبیج شاکرو دچه دنگبیج شاکره کوپیه هفناسيا آب شاكر لمن مني و بيصاليا مدا جواتك دا مديت كلام دقوتن جاميره قو اواجي شاكر آبو گنجه كلام اد بيشه و برا اوشي يكي بيشه چند حبا قوته بو مجي يك وي چاقه شيرا قو دنگ بيش تمام شوپا شاكري بديح دا بو بيويد شون يعني آب رسوش قوتيه خودي هفهاني شاكرو ناده تو دنگ بيجي او هفهاني او يك قافيه كلام ليتنه آب رسو اوقا بگم كريه شاري كرمانجا شاهد دنگ بيجا شاكري بديح دنگبیج شاکرو کناوی وی راستین شاکر دنزه ده سال 1936 دا لگوند ناوکا سر به باجار آگریه جدایک دبه شاکر بدیح جپچوکاتیا خواه دست به دنگبیجیه دکه و لهرما سر حده گند بگند دگره و دناو جواتو جماعتان دا دیوان دنگبیجیه ددینه مالبات همه باتمان گند زیلان هاتنه مالبات همه مزینچونه روانه وره هاتنه علاج گری گند ناویک اب من شاکر گند ناویک تاتی دنیای 28 سیاسی کلامی هنه نزدیک 180 کلامی دلا هنه tabi kelam adını zavşi heldaya yani ya Abdallah Zeyneki falan ya Pereso falan valaji gotiye yani zav kaseti indayıcı hene yani. Malbata dengbeş şakro di sala 1950 da bo edeneyê tên sürgûn kirin. Piştî sürgûniya 7 salan di sala 1966 da diçin Mûşê û ew li vir dibe şagirtê dengbêj Resoyê Gopala. Dengbêj Şakiro
di sala 1983 da diçe Ankara'ya paytexta Tirkiye û li wir 3 sal dimîne. Pişra jî ji bo birayên xwe di sala 1986 da berê xwe dide İzmîrê û tim di civata Kurdan da kilaman distirê. Ji ber gewriya wî ye ku binalîn û kalînan kilaman distirê. Ji dengbêj Şakrora kewê ribat jî hatiye gotin. Lê ew dengbêjê bi nav û deng ku kilaman wek şalûl û bilbil digot di temenê xwe yê navsere 6 saliya xwe da. Ji ber nexweşiya gurçikê di 5 hezîrana sala 1996 da li vê mala ku kirêcî bû. Li taxa Çamkulêya navçeya Bornovaya İzmîrê diçe ser dilovaniya xwe. Her çiqas ji ser mirina dengbêj Şakiro 26 sal derbas bûbe jî. Dema behsa dengbêjiyê tê kirin. İlim behsa dengbêjiya wî ya Niwazê jî tê kirin. Lewra deng û sewta wî li 4 perçe Kurdistanê û li cîhanê belav bûye. Ömer Sönmez, Rudaw, İzmir.